Bonjour tout le monde, ça va? Aujourd'hui, on va prendre une leçon très simple, très facile à comprendre et également très intéressante. Ravi d'être parmi vous, moi, monsieur Mohamed Abdel Fattah. طلاب الاعزاء اهلا وسهلا بكم في فيديو جديد معكم النهارده مسيو محمد عبد الفتاح النهارده ان شاء الله هنكمل مع بعض يونيتي 5 تيتري بعنوان لانيفرسير دو رامي اي عيد ميلاد رامي ولكن النهارده ان شاء الله هنبدا مع بعض لوسون جديده وهي لوسون 2 في اللوسون بتاعتنا النهارده هنتكلم مع بعض عن صوت جديد اسافوار لوسون النهارده ان شاء الله هنتكلم عن لو سون كا ما قلتش لا لتر كا ليه انا في طبعا يا حبايبي في مثلا حرفين مع بعض يدوني صوت معين النهارده هنشوف بعض الكلمات اللي بتحتوي على الصوت كا اما الاقي مثلا لا لتر سي بلس لا لتر ا يعني سي ا بنطقها كا احنا طبعا عارفين ان حرف السي ليه نطقين اتنين اما انطقوا اس او انطقوا كا في حالة جاي وراه لا لتر او اي اجريك طبعا بنطقوا اس سو سي سي في حالة جاي وراه حروف مثلا زي الا بنطقوا كا الاو بنطقوا كو الاي بنطقها كي بترغي كتير يا مستر انا عارف بص لقيت الحرفين اللي قدامك دول السي والا بنطقهم ايه على حسب الكلمات بار اكزومبل اون كابان اون كابان اون كابان اون كابان كوخ او بيت صغير اون كابان اون كابان كوخ اخلي بالي حرف السي ا السي ولا نطقتهم ك كا ما قلتش سا قلتها يا ولاد كا يبقى السيجا بعدها بنطقها كا اون كابان اون كابان اون كابان اون كابان كوخ ان كان بي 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 خدنا كلمة كمان بمعنى كنبي ايه هي برافو ان سوفا طبعا كنبي طبعا نطقت كا كا كنبي طبعا كنبة اون كولين اون كولين اون كولين تلة ملاحظين ايه بقى السي او نطقتها كو يبقى خلي بالي يا حبايبي السي او انا بنطقها كا السي او بنطقها كو اون كولين اون كولين اون كولين اون كولين اون كولين اون كولين تلة كارين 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 سي نو دون في بنوتة اسمها كارين كارين ملاحظين برضو يا ولاد حرف السي بعده او بنطقها كا كو كو كوفيت اون كوفيت اون كوفيت اون كوفيت اون كوفيت اون كوفيت حاجة عاملة زي الطبق أو الطشت كده أو القعدة بتاعت الإيه التويليت اون كوفيت اون كوفيت يبقى اخد بالي يا ولاد حرف السي لو جاي بعده ا بنطقه كا لو جاي بعده او بنطقه كو لو جاي بعد منه اي بنطقه كي اون كوفيت ان كاميو ان كاميو ان كاميو ان كاميو شاحنه ان كاميو ان كاميو شاحنة لو كاكاو لو كاكاو لو كاكاو طبعا الكاكاو
une écurie, une écurie, une écurie, une écurie, الاسطبل, une écurie, une écurie, الاسطبل. Un sac, un sac, un sac, un sac, sac, kiss, un sac, un sac, un sac. Et finalement, lis la phrase. Les cadeaux sont sur le canapé. Les cadeaux sont sur le canapé. الكادو الهدايا طبعا موجودة على الكنبة. Autrefois, les cadeaux sont sur le canapé. Les cadeaux sont sur le canapé. الهدايا موجودة فين الولاد على الكنبة. Les cadeaux الهدايا sont بتكون sur le canapé على الكنبة. هنعيد تاني الحاجات بسرعة ركز معايا لي لا فراز. Les cadeaux sont sur le canapé. Les cadeaux sont sur le canapé. Un sac, un sac, un sac, un sac, un sac, un sac. Une écurie, une écurie, une écurie, une écurie, une écurie. Le cacao, le cacao, le cacao. Un camion. Un camion, un camion, un camion, un camion. Une cuvette, une cuvette, une cuvette, une cuvette, une cuvette, une cuvette, une cuvette. Karine, Karine, Karine. Une colline, une colline, une colline, une colline, une colline, une colline. تلة مرتفع عن الأرض كده حاجات بسيطة مرتفع عن الأرض. Un canapé, un canapé, un canapé, un canapé, un canapé. Une cabane, une cabane. Une cabane, une cabane, une cabane, une cabane. Et maintenant, merci pour vous et à la fois prochaine. Au revoir.